خبرون نیامبو گا محمد ابراهیم شوقی وزیر اعظم نرندر مودی دونه بنگلادیشی وزیر اعظم شیخ حسینہ اس بھارت نہ بنگلادیشی بری لقطوت پہ لونگ گمیل تلگز بے دونه دیو یانس کے ترتن پر چے فیا درنگ نئی دلی افیکس نس کو اس پر اتر اتن ست گوبنگ اس کے لمستان نو بھارت نہ بنگلادیشی بری ان سپانی تھوی گروپ سون سین کنیکٹیویٹی توانائی چھی وسائل سونگلن سرمایہ کاری سترونگ لکس دونه ارگستر دنگ اس کو فیا فن توک چنیوت پی ایس ماون گما دیگرس پہ کھتو سنیا نو دسیوت پن گراس پیر کے اپنا چھم دو اردو نکھا دستخط بسط محترمہ حسینہ بھارتی یقجی ذکس خورے کا گندے انہی دلی علب کھنین کھوار درنگ سنگا تھوک راسپتی بھوان انہو یو لیکشمز نظم سے پھپسوس باسوں دے تنہ میڈیا پان لگ رہن بنگلہ دیشی وزیر اعظم مزس کی بھارت کھوئے گا کھنین دونا کھوئے بنگلہ دیشی شخصی تفیاد ہمو بچنا بھارتی شوسنا فروت چکس پی رخصنی فروس پنگ مسوں کھوز دیو عزیز کی بھارت درنگ خوز دیو عزیز کی درین اگرس پہ تون پو اقتصادی لون پہنو گرگیس بچاو دونا میمان سنی بنیادی ارگوشہ سنسان گانرگیا بے سترولن پھنگ چاو ان محترم حسینہ سراج گاٹی کا محترم گاندیا چھے سلوک سی بلٹن فرد چکسر بنگلہ دیشی وزیراعظم در شام پونا صدر جمہوریہ درپدی مرمو دونا نائب صدر جمہوریہ جگدیب دھنکڑ نو تک چاہن وزیر خارجہ ڈاکٹر ایس جے شنکر گندے محترم حسینہ نتھک سن بنگلہ دیش دونا بھارت بران کلومیٹر ستونج بجی تھلے بین الاقوامی سرتق سن تھوتیوت بھارت ارگل کھگا آسام میگالے میزورم ترپورہ دونا مغربی بنگالی سرتق سن بنگلہ دیش نہ تھوتیوت ان لداخ روان ریولی ارگیسی کونسل کرگیلی گوا فیروز احمد خان از درنگ کونسل سیکرٹریٹ لا یورپل تک حلقے انوک ڈرپ اریگیشن دونا لفٹ اریگیشن نیز کی منکن ایت پی اللہ سنی فیسپا گراف شک سنال تلوکس بسین گراس پینو کھل کونسل کرگیلی اسنا سی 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 و یورپل تک حلقے کونسلر کاچو احمد علی خان چیف اگریکلچر آفیسر کاچو محمد علی خان پی ایچ ای اگزن محمد حسن لون لقتو دیوت کن افسر ان دونا ست حلقے پی آر آئی ممبر انجوکسیوت پین گمیولونی ارگیس دونا زانسکار ایش مانسکورونی ایگزیکیٹیو کانسلر انجینئر پنسوک ٹشی درنگ لے راج نواسلہ لداخی لیفٹیننٹ گورنر آر کے ماتھور نتک سے کھوان ستمبر الزنگ شر سقمیس نرسق سو مڈل چین بھی زانسکار فیسٹیولی فیہ فیسپرڈ ان فیز اس تیکس کیوت زرے دعوت تانسط دین سخلا ایگزیکیٹیو کانسلر اس کھوانش چوخہ تانچی دراس نسپتم سقپی کلو وارٹ انگیب کے نگشی ٹرانسمیشن لائٹ پوش کیاں چی سی ایچ سی زانسکار ڈاکٹر ان لپ چکچی زانسکار اسسٹنٹ پروفیسر ان لب چکے دونا اے تھا تھا پروجیکٹ اونیفیا یوٹی انتظام یا تھا تھا لس بچے کان کھو اس اس یوزر بسوں جناب پن سوکتا شیز دی واسلا لقصو زلار چے بخشیز باسد دی واسلا زانسکالا لقصو زلار چے سورا تھا جہاز اڈر چے فیا فنڈز پرو چپی دونا بس سٹینڈ فیا فنگ سویت پی کنال غب چو سے کا بس اڈر سک پی ماؤن ال جی موصوفی دونو شخصین جناب آر کے ماتھور اس کھوئے شخص نے بس پی پروپوزل ان سکتنیا نے دون سک گنر گئے وے فرلوکس بجر اس کن کھوم تانسد وزیر اعظم نرندر مودی اس پردھان منتری سکول انی نال جونس ینگ سوما گمبیک رائزنگ انڈیا پی ایم شیری یوجنا زرش ٹول بی اعلان بسد مذکورہ سکیم پہ نال جونس اور گیسترد گاؤں پوئے اس تونگ چوش بھی نغب گیا تھالے سکول انلا یرگیس دونہ سومر چو چین خوری تو تے بس پی ٹویٹ انہیں انہوں وزیر اعظم عزیز کی پی ایم شیری سکول دے چوکس موڈل سکول چنگل دن چین گاؤس قومی تعلیمی پالیسی ہم بانسق آتا بچین کونز اس کی پی ایم شیری سکول انہیں انہوں شیس پرو چک پی سوما چوکس چوکس اس گیر لکس چین دونا جامع لسچر چک کل چین جناب مودی عزیز کی دی سکول انہیں انہوں قومی تعلیمی پالیسی ہم باننگیم بو رگیستر تی لاکھ ارسی سے انہوں شیس سلکھان اللہ یانس کے تیفن کے انتھوپ چین نیشنل کانفرنس کرگل اس لخچپس نگم بو شربان نچونگن دونا پیرنٹس باڈی کھکورن سک سینئر این سی لیڈر قمر علی آخون سی سی فیروز احمد خان نیشنل کانفرنس کرگل اس صدر حاجی یعنی فجان دونا این سی وارٹ ممبر انیل تلوک سے ننگ جونس اس گر لکس بس ان دی اس گر لکس پر کھرتان سنے نکس تو اتھیک پارٹی لز بکنن دونا سینئر ممبر انیس کھک لنسد گیسترد گاؤں پہ خدا تعمی فیر ڈولی نتبی لسیر پہ نال جونس دخصن سخ پاہنگ نبگیا نا چکسن کروٹ نا لا کردن چوننگ اس تالے کووید انی سی ہدان تانسین ردیلوک سے لوگیں وزارت زرست کیر گل بھی گھنٹا انگی شر سج بیانوک لاک انگی شر ٹیکان تانسین دیا بھرینوک کووید انی سی سما نتر ماستوں جبجی نا جبگیا نا چوب دن دن لبین ست گاؤز بسی داری لطبیر ڈولی نت کھانونش سیس پوستوں غب چوننگ اس نا سمگیا نا سمچو سخزوگی کھلپسین
صدر جمہوریہ دوپدی مرموس کرم پوجی جاپی کمی ماسلہ مبارک بات پر چکست خوری فرین بیانوک صدر جمہوریہ زیز کی کرم پوجا سمینگ من استرینگ من استرینگ مارگا لکس میں ایک کاسی بات دونے دیوس انسان اللہ ماحول استرینگ لکس نا توازن پر تن پور چو چیس کو لنگ چو چک پت کونس کھرمسی و تنیدی توسی تہوار انیس سق نسق اتھگاں پیانوک تھت کار گمو دونار گلوک سی ہم بان کریوں میر دیان ما بسین دیانگم بخبر انسان